رتوديرو، رپورٽ، آغا نعيم اڪبر ابڙو، اڄ رتوديرو ۾ بوزدار برادري، جکراڻي برادري ۽ لولائي برادري جو گڏيل فيصلو حاجي ثناء الله خان گوپانگ جي سرپنچي هيٺ انسپيڪٽر غلام محمد خان بوزدار جي اوطاق ٿي گذريو، جنهن ۾ انجنيئر سعيد احمد بليدي، سعيد مسڪين شاهه، مولوي احسان خان جمالي، ايڊوڪيٽ حاجي محمد امين خان بوزدار، وڏيرو حاجي غلام سرور خان بوزدار، دادلو خان بوزدار، حاجي ويسر، امير علي خان بوزدار، مير انب خان لولائي، ڪامريڊ مختيار خان لولائي، ذوالفقار علي بوزدار، محمد پنجل خان بوزدار، عبدالواحد بوزدار، سيٺ جانب خان بوزدار، چاچي علي اڪبر خان بوزدار جو پڳدار فرزند نثار علي خان بوزدار سميت سوين برادري جي ماڻهن شرڪت ڪئي. فيصلي ۾ ٽنهي ڌرين جون ڳالهيون ٻڌي فتويٰ ٻڌائي وئي، جنهن کانپوء ڌرين فيصلي کي مان ڏيندي ڀاڪر پائي کير کنڊ ٿي ويون، جنهن کانپوء دعاء خير گهري وئي. New Sindh express news Ratodero.